راديو إيرنا ناقة دمت إيرتراويان من سيبرخت كمل لخا سلام محارقو على تحمل لخي صباح على خبوغني أبزي محوراو مرخبيتات بزعبا سراويت إرتران قواما وسلطانون زبل بوسخ تقبر بتدقاقا مريئة كايمو بإيه دويل الكادر لخو بزعبو أخن زراربينا لنكنا ونا بإرتراك أنا حقن هنسقط هاقرن زبل نحادا سومن زخده نحق زملكت الزرابر استيقنيو بزعبو زلكا تعزب تحلف كنو بلوينا قن ثقن داتا كورونا أبتا سراويت إرتران قواما وسلطانون تبليامو يقني اللي علمي سلزخبركا كبرتي هذا اللي أنا وين مسكنك يا حرقو كورا سمعت راديو رنا خميك أنهم حج مساي أم مسمر تليفون كام نروي زلو من إسي برخت هايلي من إسي برخت العلنا زل نار السقن ممتاونا بزعوزن أيلنك أني فليك هون زخيل وزح زي زارولز نبورو قداي حقن إيرتران سومون ملو أمهات وسمعنا يخلو دسبل بقيت بزعب حق تزريب زلو نعايز قرمت النخمان أبحانتي أبحاد الدراش أبتي نايمريتا الدراشي انتاي زبل تتبكيعني يرو هزبي إرترا لعلنا زحام من حبرة السبي زبل نيرومو بقيو لعلنا حقي زأمن حبرة السبنا لكان دحرقو سويسكيات صباح نبهو نسخم دابيني حقيهم بسلطان زلوخم يلو نتما بسلطان دلوخ حتى تصفى قبر أنا تا بوزيتيف كابت تاشمو بجاكات لاقصي نتقوام نقول نقديفكا من تايستمر قصة حقي ونزي فلت نتقوام بمصرته خمزي اللي غيركا نمزنقع زمسل زنبرا قراربا بحفشو أب حق مزرابهم حزبي إرترا لعلنا حق زأمن مخانو بوقعي متقعهم نحق خمان نخير السعو مزخخرم أتي أتا بقتنا غير كابتا زسمعو كيامو الصحابة وقن كاخن تاي تعزل لك كابتو قداي يعني اللي حرقو كم تزبلكي وعبتي زبزحنة وتعت سامع معيت وساقي كبلوز دل انتايو بمجمرتا نحجز ملكت عبت حبرة سب كم زعينة مدمدلاو وخم أول تاو نجر كر زغل قداي كوينو تي علو تاو نجر كا بعبي تي زعلنا حقي جزات حقي ويل على ونت حجز بالأمر بيرترا كابز فرس درجة دحرنا سنت كوينو كسب زلنا جزء كوينو اللي خدنا بالنخلينا زدمان تايو تمنجستي مستهزب كله زغل محبرة وعلو ويشوشال كونتراكت بمنجدي قوام إرترا كله داتا جبوه كابتن وحدة هجرات عالم بقوام كلها زي قوام أو منجس إنه قوام رجيتو لعلنا حق رجيتو زخيد منجس لزلوا بتحروا جنما زر استمتع مزلوا مستزبلوا زلوا زعبا قوام وين زتقرر بمهانو خا سجنت إرنت خونكا مالتي جنتي ناي سجنت إراكايدا بإرترا نوح قيسلت نحن بزح أكل ناي تزيجنا بزح يجرمون مالتي نحنا دوما كم قدوسات زيجاتات نزي أرست ناي كنا حقي لهم زجبروا أبتحتي حقن هنت أتاجر نزبل تيمان شو معلت زغدا نوعو عمل كيتنا أب كلب هاوس بالمتحبار إريترا بابليك سكويرن مس إريساتن حدا مدى بعدالينا هنصرح كأننا من الوقت أبزناي قوام بأنا استجمر أسرح يكون بعابي تقوام تنادفو بوقع بعسران سلسن جنبوت شحن عتميت تسعين شوعتن بقوامه وبايتو مصدقة نعوق ساع مودة تستمع قلت له بوليتيكيات أبوتات زيجاتات نايتاجر نعوق سلستمع قلت تراي أبتحدم أحزاته وزيجاتات كم زلونا بأنا استجمر يكون النخبلي ليه مالتي تمسرح تقوام هياو نخون حيل نايت قوام أبتز بتكبره ونخون كأب دحريو بقدسات زيجاتات بزح بكساعات كبرت صنعيو سلازي إتين نحن عز جبرنا خام قتلتها نايت صنعها كالسي نتقوامنا بوتو إنه مملاس دعمر حدش نقرأ يكونن الله يعني اللي من سيبرخت تي حدا قلعس انتاي بالكم زعبا حقي له سمعوا خلوه ناي بيت تمرتي حقتاتي زارب سميعينو ولا نتم قلعس بزعبا حقكم هروان فتينهم واحد نقول نزوم قلعس يوم كاب زعبا حقنا يمنقسون كحتو تصفى قبر الله ماني لازم حقي خبتو تحت قاعد تزل عليه مهور فلات ويتم كيلاتاتي اساتيفو بمهلاو ارستو بمخانو طراي زبير تراخم حدا عبي نجر حاسبو عبي لو دات حقنا يمنقستخي إلو حتت حجس أبتوصل إيريا ترى يكون زسرح زبل تشميد لأنما أطبق تقصقص لهم من الباش زي بزعبة حقي أبز دقة بزعبة قوة ما بز دقة بزقبر زلوا تصاطون خون خيل نترأسي زل علوة زلوا زبل قمتون على النانة إرترا قوة ما هو حقي بالله إرترا لعب زي حقة محاضرة إرترا
ካብ ሕጊ ወፃኢ ስልጣን ድሓዘ መንግስት ሎ ኤርትራ ኩሉ ነገር ካብ ሕጊ ወፃኢ ዝብል ኣብ ሕጊ ፀይጥካ ዝግበር ዘሎ ጎስጓስ ብዛዕባ ሕጊ ክዛረቡን ኣገዲድዎም ክኸውን ይኽእል እሞ እዚ ብዝደገ ዝግበር ዘሎ ንቋማዊ ሕቶ ንሕጋውነት ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ኣቃሊልካ ክርአ ይብሉን ብኡ መሰረት ኢና ሕጂ እውን ሰራዊት ኤርትራን ቋማዊ ስልጣኑን ዝብል ምሳኻ ንዘራረብ ዘለና እሞ ብዛዕባ ዘለካ ኣፍልጦ ወይ እንታይ እዩ ሰራዊት ኤርትራስ እንታይ ቋማዊ ስልጣን እዩ ዘለዎ كم تزبلكيو كلمة نفتحتهم بالله سين اشتري كوس خلا أقدس تكوينا استردعتني اتي قوام أمونغو هزبن اتمنجستن كنبابر زخيل ناي حقي أجباب كوينو كم تزبلكيو نتمنجست حقوقات صاروا له زخيل عقل سلطان وصفحات سلطان حقوقات صاروا له زخيل ميكانيزم وي محبراوي وعل اندحر زي بلو تهزبي اتمنجستي قبل علي تهزبي وي تهاجر تبهل قبل علي تهزبي زدليت عينت بدلاتن جبناتن كتفتسم تخيلها جبناو حقتات كالو استفال عليه ናይ ዝተፈላለዩ ትካላት ሕግታት ኩሉ ቆልዮም ኣብ ሓደ ሃገር እዚ ግን ኣብቲ ህዝቢ ጥራይ ዝሕፀር እዩ ነቲ መንግስቲ ወይ ነቲ ሃገር ትበሃል ግን ክቆፃፀር ዝኽእል ብዓብዪ ንኣብነት ሓደ ካብ ናይ ቋም ኤርትራ ዝብሎ እንታይ ምርጫ ንሸከፍ 5 ዓመት ክስራዕ ኣሎ መሰረት ቋም ኤርትራ ማለት እዩ ሕጂ ኣብ ኤርትራ ናይ ምርጫ መስርሕ ተጣሒሱ ንክንደይ ዓመታት ከይድሎ ዳርጋ ኤርትራ ሃገር ከም ትቀውም ናይ ምርጫ መስርሕ ተኻይዲ ይፈልጥኒ ካልኦት ዓበይቲ ነገራት ብዓብዪ እውን እቲ ናይ ምቕርሐ ስልጣን ወይ separation of power ድበሃል እቲ ዝገርም ከዓ ዘረባ ካይትረስዕ በረኸት ሶማሊያ ምርጫ እናካየደስ ኤርትራ ምርጫ ከተካይዳ ይትኽእል ትዝገርመኒ ናይ ኢትዮጵያ መግደፎ ኣብ መሪር ከቢድ ናይ ህላው ሕቶ ኮይናት ኮይኖም ምርጫ ካይዶም ንዑኹም ክገብሩ ዝገደዶም ጸቕጢ ክህሉ ክእል ሶማሊያ ንባዕላ ምርጫ ተካይዳ ሕጂ ኤርትራ እንታ ኮይና ምርጫ ዘይተካይድ يا كم زدبلك يوزيت أبي إيرترا زلوا أقوما نايت سرعة نايت منجستي قبل على الحزب زلوا ناي شفلا أزقنا ملك تنديو الحزب قاعد مسؤولون تقوام تنسيو كسع زي تخلق له نعم نسي جبو زي قطعة بدو العنقة 25 قوام إيرترا ترينا زخونة زي قانا إيرترا نقوام مخبارن مكل خالنا حلاف نتالو زقوام زي أبوتاتنا حزبنا صريحهم ما بتجزيتي نحنا توم زلنا ولدو تزلوا ولدو تحزلوا زي قانا يتهاجر كخبروا له كلاقلوا له قالوا كابتزجر زقوام زي سي أبزر حلفة معلتات مس كوميشن أبال فتام تشماجلو كوميشن قوام إيرترا زنبرة أتو باولوس بعتاي مالتي أبزجبرنا على الكلب هاوس أتو باولوس تسفاجرجش يا ريت عاتب أولس تسفاجرجش بعتاي زجبرنا على بأكل إتا كوميشن قوامسي بأكل مس إيرتراويان زي قطعة مولو هاجر مالتي جس أبدا جزلو يكونوا أبستفعل عليه هاجرات أبسودان قديف كابسن كتزنبرنا بوليتيكا وخناتات مثل الله مالتي كسب على 1 مليون بأكل حزبي أب أخيباتاتن قالن تساتيفنا تقوام إيه مين تبهاي لولو كاب بأكل واتساب استفعل عليه من قد دما بترنافتات بمحبرات بمراخو بزحنا بيلو دما لعلي كلتنت بكلتن مليون زي بستاتستكس دو مطوي مالتي زي قاتاتنا إيرترا أفت قوام تساتيفهم أبزحت هاجرات ترينا بقوام مسرح نالبات بوسنا سبات تصحفنا أمنتنا أمريكان ترينا قوام بوسنا سبات مرؤيات زنورنا يتحبرت السبت تتصحف قدمي أما يتعمتاتي مالتي مسجزيجن إندا سفحة إندا ساتفة كسب تألمت أمريكا وين بتقوام مثل زي نور لهم جزية نيريو عبد جزية زقعة ناي ممراتن كمرتن مثل علوم مالتي ناي بنتقارو قلنا إيرترا قوام كان حزبي بعلو أفتو قداي تساتي لك عخمت ناي رفرندم كاو بزين اسم مالتيو حزبي أفتو قوام نمنداف نمسرح نبعلو تساتي في سفح حزبه تساتي فوز نبر قوامي سلازي نز قوام زي نحنا نمفتقامون نمخبارون نمكلخالون ناي تهزب حلافنتي تهزب نتقوام تتخلاقيلو تقوام كا نتهزبي كلاقلو زبل امنتي زلني سلازي نافتا دحاتت كنحطو ناي سراويت إيرترا زملكت بقوام مسارات نتا يؤتي ستراكشر ناي منجست بمسارات قوام إيرترا مالتي سلست أكلات على منجست زبهل فتسام أكل حجاج أكل ويكا بايتو مالتي فراد أكل كالو زوم سلست كرتنا منجست لو اتبايتو زلا على سلطان الله مهنياتو بايتو كاب هزي توكيلهم بزخدو نتحققات زتصدقيو استفعل هاغراون زباون سممعات زتصدقيو ان بريزيدنت وين كاب عقباب وصاي وي كاب تقواماو بحر وصاي انتقيدو كاب سلطان كورد زقيليو سلازي ናይ ስልጣን ምቕርሕ ኣለዎ ኣብ ኤርትራ ዘሎ ግን እዚ ዓይነት ስትራክቸር ዘለዎ ሃገር ኣይኮነትን ምክንያቱ ብዓብይቲ መንግስቲ ወይቲ ዘሎ መራርሓ ነቲ ቅዋም ረጊፁ ብሓደ ውልቀ ሰብያ ትምርሓ ዘላ ማለት እዩ ከምዚ እንድሕር ኮይኑ እቲ ስትራክቸር ናይቲ መንግስቲ ወይ ቅርፂ ናይቲ መንግስቲ
بتقوام مسرت اتسراويت انتاي زبل اب لعلنا قوام اب عنقص كلتا ترينا لعلنا قوام از قوام زي حقاو مجلس العلاونت حزب إيرترا يبل مالتي زلع على حقنا إيرتراي لعلاونت ويكا كبر نايت حزبي زقلص سندي سلازي بمسرت دما اب عنقص 10 تخلت حقراو مكلخال نصطان إيرترا وي حيلتات مكلخال نصطان إيرترا نقوام يؤززو بو مسرت نسقو منغستي ومنات يكونون يؤززون بلكع ابقام إيرترا تي سراويت حلافنا سراويت إيرترا زلع على بريزيدنت يجن نت بريزيدنت معاش يمزززو بمسرت قوام إيرترا اتي بريزيدنت بمسرت قوام مزقون وين نفس كان مزمت اب إيرترا زولو مراحي ወይ ጉጅለኽ ንብሎ ንኽእል ዋሬቨር ማለት ግን ብመሰረት ቋም ዝመፀ ይኮን ብዓብዩ ነቲ ቋም ዝሞተ ኢሉ ኣብ ሃገራዊ ቴሌቪዥን ናይቲ ሃገር መፅኡ ዝተዛረበ ነቲ ቋም ረጊፁ ንዓመታት ዝደልዮ ሃገራዊ ይኹን ዞባዊ ስምማዓት ክገብር ፀንሐ እዩ ብዓብዩ እቲ ናይ ምርጫ መስርሕ ንዓመታት ጎሲዎ ከይፀንሕ ስለዚ እቲ ሰራዊት ኤርትራ እቲ ናቱ ቀንዲ ተኣዛዝነትን ተፀዋዕነትን ነቲ ቋም እዩ ካብ ቋም ወፃኢ ዝኾነ ይኹን መንግስቲ ምዝመፅእ ተቃዊሙ ስልጣን ናብ ህዝቢ ክመልስ ሓላፍነት ኣለዎ ጥራይ ዘይኮነ ከዓ መሰል ኣለዎ እቲ ቋምሲ መሰል የፍቅዶሊ ኣብ ኤርትራ ዘሎ ሰራዊት ሕጂ ነቲ ዘሎ መራርሓ ኣፍሪሱ ስልጣን ናብ ዝምልከቶ ኣካል ኣሰጋጊሩ ናብ ባይቶ ተመሊስዎ በቲ ቋም መሰረት ናይ ኤርትራ ወላ ሓደ ሓቶ ዝኽእል ኣካል የለን ኣብ ልዕሊ መንግስቲ ዝኾነ ዕልዋ መንግስቲ ፈፂምካ ተባሂሉ ማለት ስለዚ ንሕና ድማ ነቲ ህዝቢ እዚኣ ብፍላይ ነቲ ምክልኻልን ፀጥታን ኤርትራ ከነረድኦን ከነብርሆን ኢልና ንሓስብ እያ ማለት እዩ ሓደ ንቡር ሃገር ገሊኻ ተሓስብ ዘለኻ በረኻት نورا يكون أنا بيرترا حقاقي فتامي فراد زبحال تسلسة أكلات من منقستا بيرترا يلن يا التسراويت تزلو سرعات بتزمسلو مقد زقوموي أبكم زعينت كنوتات التسراويت مسروتو بزي قواماو أقباب يقيمو مالتي قواماو حلافنة اللوكا خنولون خلينا ሰራዊት ኤርትራ ኣብ ዘይቋማዊት ሃገር ኣይኮነን ቆይሚ ዝብል እምነት ኣለኒ ምክንያቱ እቲ ናይ ሰራዊት ኤርትራ ካብ ህዝባዊ ግንባራት ሒዙ ዝመፀ እዩ ብልክዕ ከዓ ቋም ኤርትራ እቲ ሰራዊት ኣብ ቦትኡ እናሃለዎ ቋም ኤርትራ ብ23 ግንቦት 1997 ህያው ኮይኑ እዩ ስለዚ እቶም ዘለዉ ትካላት ኢንስቲትዩሽንስ ናይቲ ሃገር ብመሰረት ቋም ህያው እዮም ዝብል እምነት እዩ ዘለና ኣነ ማለት እዩ ግን ካብዚ ወፃኢ ንዕኦም ክዝውሮም ዝኽእል ሓይሊ መንግስቲ ወይ መሪሕነት ምዝመፅእ ግን እቲ ሕጂ ስልጣን ዘሎ ቋማዊ ስልጣን ኣይኮነን እሱ ቋማዊ ስልጣን ተዘይብሉ ሰራዊት ንበይኑ ቋማዊ ስልጣን ኣለዎ ክንብሎ ንኽእል ዲና ኣብ ኣየድና ንደናገር ዘለና ወል እቲ ትካል ኮ ናይቲ ህዝቢ እዩ እቲ ትካል ናይቲ ህዝቢ ምክንያቱ እዚኦም ትካላት እዮም እቲ ኣመራርሓ ናይቲ መንግስቲ ግን ብፍቃድ ናይቲ ህዝቢ ዝኸይድ ኣይኮነን ብዓብዪ እውን እቲ ሰራዊት እኮ ኣካል ናይቲ ህዝቢ ዝበዝሕ ክፋል ናይቲ ህዝቢ ኣብቲ ዝተፈላለየ ማሕበራት ናይ ምክልኻልን ናይ ፀጥታን ናይቲ ሃገር ተሰኪዑሎ ማለት እዩ ስለዚ እቶም ትካላት ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ናይቲ ህዝቢ እዮም ንኣብነት ቤት ፍርዲ ኣሎ ብዓቕሙ ምናልባት ላዕለዋይ ቤት ፍርዲ ወይ ፈራዳ ኣካል ዝበሃል የለን ግን ኣብያተ ቤት ፍርድታት ኣለዋ ሕጂ ኣብ ኤርትራ ቋማዊ መንግስቲ ተተኺሉ እዚ ኣብያተ ፍርዲ ዝቋማይ ነበረን ተባሂሉ ንኩሉ ብትንትን ኣይኮንካን ተብሎ ጥራይ እንታይ እዩ እቲ ክዕረ ዘለዎ ተዕርዮ እቲ ቅፅል ዘለዎ ተቐፅሎ ከምኡ ዝብል እምነት እዩ ዘለና ኣነ ብመሰረት ናተይ ዘለኒ መረዳእታ እቲ ሰራዊት ከዓ ሕጂ ናብ ኤርትራ ቋማዊ መንግስቲ ተተኺሉ ክብሉ ክባታተን እዩ ማለት ኣይኮነን እቲ ክዕረ ዘሎ ክዕሪ ብፍላይ ኣብቲ ሕጋዊ መዳዩናቱ ማለት እዩ እቲ ዘሎ ከዓ እቲ ቅፅል ዘሎ ከዓ ቀፅል እዩ ስለዚ እዚ ንብረት ናይ ህዝቢ እዩ ዝሓለፈ እዋን ምስ ሓውና ስምዖን ሓጎስ ዝገበርኮ ኤርትራ ቋማዊት ሃገር እያ ንሕና ደቂ ቋሚ ኢና ኢሉ ዝጉስጉስ ዘሎ من سي سمون حقوس تركل سنة بباو سمون حقوس مالتي يا حجي ولا تسراويتون قواماوي اتخلت كالاتون قواماوي خنبل نخيل لينا نعاي ختبر هالليدلي يا هو كموكا لك قوام إيرترا أب 23 جنبوش عن شعتين 19 مسقومة بمولو تتكالات أفتها جرزولو كافت منجست لعلي نايتهم 3 كفالات كرت نايت منجست واتساي حقاوي أب إيرترا جن ونعملت كوت قوام مستدقة بمسرة قوام ناي مرج على مسرح حكاية مسرح تجمير نيرو حدا ناي منجستاوي بوليستات أو سانس تجبروا نيرو مم بمولو قوام أفت قوام سفير زولو ده تجبرات أب جبري وعلن جنز وعلن يري نعملت مرجع نخسر عد حرة تكونت هذا كل تشح عم مدب نيريو بمسرة قوام مالتي سازي بمول أمتم تكالات أبي إيرترا زلو قوام بتقوام مسرة قوام ويني مخنياتو أب 19 بس 19 قوام تصدقوا نيرو من كاتم تكالات سازي أوتوماتيكلي قوام ويني بتقوام هو زي كونه جن
اتني إيرترا زمرح زلو حدا بوجلة وي ودب وي بارتر نقوله نقول بحدا سب عايز مرح مالتي إذا كن قواماوي يكونن إذا سبز ندحرت علي توم تكالات كم زلو قطلهم أفتي تكنيكا ومدايناتهم وي نايس روحهم زملكت هوافات تليو تزمت أمر راح بتعمل من قد خصول وقبلوا خالي كاوز حلفة جن سراويت إيرترا نحنا قواماوي هاجرالاتنا إلا نعمل اتي أبي إيرترا زلو كل تكالات كاب حالتات مثل خالين تصتا جميركا قواماوي إلا نعمل بمسرد قواماوي حلفناتهم كا تقابلوا عليهم زلو عمر راح نايسلطان ناي حزب قوي نحزب قعاتي تزغي زلو عمر راح سلازخونه إذا سلطان زغانا حزب خملس حلفنات زلو كل زيغا مالتي كابول كزيغا جميركا كسبتم تكالات تصتان مكل قالن نزي كون مغباركا حلفنتن مسلين علوم مسرت قوامي لاينا نزارب زلنا فتصامي فرادي حقاقي أكالات بوجبو أبزي بقول هاجر قواماو هاجر الله يخم تقولوا لهم ما اسك خمس خماي كدانا هاجر كله سلازخيل زيادة مبره هبلو برخات انتي انا عبز بقلل دبلنا عي بزرق عنهم لساتو قينا قوام كمت مجمرتا مأتو زبلكو هي او دقوبرو تهزبيو كمت عنتو يدبلكو اب عنكت 15 قبو زيغاتات زبل اب زبار 5 نقوام مخبارن مكل قالن بعلنا نتقوام ليجيتيمسي هيبنا قوام تقوام إيرترا قواماوي تاجريلنا نعمل جن مور كأن تقوام حيل زلو خون هي او خون نحنا نحن كلا زلنا سازي زغودلو تكالات كله خونيم جن زوم تكالات زيوم سلا زغودلو قواماوي تاجر ايكونت مالت ايكونن ወይ ካ ተقوام አይሰርሕኒ ማለት አይኮነን ነቲ ዝጎደለ ኢኻ ትምልእ እምበር ዝጎደለ ነገር ስለዘሎስ አይሰርሕኒ ብጎደለ ኢኻ ክጅምር እምበር ኤርትራዊን እኮ ክጅምር ከላ ሓንቲ ምልእቲ ሃገር አይኮነትን ነራ ናይ መንግስቲ ቅርጽ አይነበራን ካብ ዜርያ ተበጊሳ በቲ ዝነበራ ተበጊሳ ዝጎደለ ካ እናመልእት ከይ ነራ ከም ዝበሉና ገለ ናይ ሕጊ ኺላታት ወይ ንኣብነት ሕጅስ ድሕርና ጽነሲ በቲ ናይ ብደርግ ዝነበረ ፔናል ኮድስ ወይ ገበናዊ ሕግታት እቲ ህዝቢ ዝዳነ ነይሩ ዝንታይ ማለት እዩ መንግስቲ ምጽ ምሰለ ወላ ሓንቲ ንዑ ከገልግሎ ዝክእል ታሕተ ቅርጽ ይነበረ ስለዚ በቶም ዝነበሩ ታሕተ ቅርጽ ከይጀሚሩ the same thing نحنا غا زغودل ነገር كل خيلي ግን እቲ قوام ኣብ 13 ግንቦት 1997 بوقعي بقواماዊ ባይቶ ጸዲቁ እንድሕር ጸዲቁ ኮይኑ ኻ እቲ قوام ህያው ኢልና ኢና ንኣምን ኤርትራ قواماዊ ሃገር ኢልና ኢና ንኣምን ብኡ መሰረት ካ እቶም ዜጋታት قواماውያን ዜጋታት ምዃኖም ኣሚኖም እቲ ኣብ ዓዶም ጎዲሉ ዘሎ ብኩራት ሕጊ ላዕላውነት ሕጊ ንምትግባርን ንምምልኡን ክሰርሕሎም ኢልና ኢና ንኣምን እዚ ድምጽ ራድዮ ኤረና عاد خبت زعدم كم مخنيات كابتم بصعقي بزعزي ኤርትራ قواماويت ሃገር ምዃና ዝጉስጉሱን ናብቲ قواماو ስርዓት ብግቡእ እቲ ዝጎደለ ንኽምላእ ጎስጓስ ካብ ዝገብሩን መንእሰያት ስለ ዝኾንካ ኢኻ እሞ ኣብታ ናይ ሰራዊት ኢና ኣድሂብና ክንዛረብ ቀንዲ ናይ ሎሚ መራኸቢና እቲ ሰራዊት ዕልዋ ዝገብረሉን ዘይ قواماዊ ስጉምቲ ዝወስደሉን قواماዊ ስጉምቲ ዝኾነሉ ፈላሊኻ ቁሩብ እስከባ መብርህ ተወሰኻ ሃበኒ መንእሰይ በረኻት ኣብዚ ግዜ እዚ ሰራዊት ኤርትራ ወይ ሓይልታት ምክልኻልን ጸጥታን ዝኾነ ይኹን ዓይነት ስጉምቲ ኣብቲ ኣብ ኤርትራ ዘሎ መሪሕነት እንተወሲዶም ዘይ قواماዊ ክብሎ ዝኽእል የለን ዘይ قواماዊ ክብሎም ዝኽእል ስልጣን መንዚዖም ነት ካብቲ ዘይ قواماዊ ስርዓት ስልጣን መንዚዖም እንደገና ብዘይ ኣገባብ ናይ قوام ነት ስልጣን ኣቢስ ክገብሮ ተጀሚሮም ወይ ብዘይ ሓላፍነት ክቆምሉ ተጀሚሮም እዚ እቲ ሓደ ዘይ قواماዊ ንባዕሎም ክብሎም ማለት እዩ ካብዚ ዝተረፈ ግን እቲ قواماዊ ክብሎም ዝኽእል ነዚ قوام እዚ ኣሚኖም ሓላፍነቶም ኣልዒሎም ነቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ኣይንግዛእኒና ኣይነገልግልኒና ክብሉ ካብኡ ዝሓለፈ ወይ ከም ትካል ምክልኻል ንውሕስነትን ድሕነትን ናይቲ ህዝቢ ከም ንምክልኻል ከም ዝቆመ መሰረት መጠን ካብቲ ዘሎ ስርዓት ስልጣን መንጢሎም ናብ ህዝቢ ክመልስዎ قواماዊ መሰሎም እዩ ዕድል ጌርና ንኣብነት ሓደ ወታደራዊ እቶም ኣብ ኤርትራ ዘለዉ ወታደራት ተደኣ قواماዊ መንግስቲ ክትከል ኢሎም ነዚ ዘሎ መንግስቲ ክቕይርዎ ፈቲኖም ወታደራዊ ስርዓት ደይኮነ ድመፅእ ናይ ትካላት ይኽርከቦም እቲ ብኤርትራ ዝኽሉ ዝኽእል ሓጋጊ ፈራዲ ወላ እቲ ባይቶ ዝበሃል እሱ እንዲሁ ዝለዓለ ስልጣን ዝህልዎ ብሓደ ሕብረተሰብ ኣብ ሓደ ንቡር ሕብረተሰብ ኣብ ኤርትራ ግን የለን ሃገራዊ ባይቶ ዝበሃል የለን ስለዚ ብግብርስ ንወታደራዊ ስልጣን ኣብ ኢድ ወታደራት ምውዳቕ ካብዚ ሕጂ ዘሎ እንታይ ተፈልየ ነገር ክንጽበ ንኽእል ጽባለ እቲ ሓደ ካፍቲ ዝለዓለ ነቲ قوام ኣነ ብውልቀይ ናተይ ኦፒኒየን እዩ ማለት እዩ ነቲ قوام ክንጸቕጠሉን ክንደፍኣሉን ኣለና ዘብለኒ ሓደ ንሱ እዩ ምክንያቱ ንኣብነት ኣብ ኤርትራ ሓደ ኣካል ናይቲ ምክልኻል እንድሕር ስጉምቲ ወሲዱ ምናልባት ብናይ መንገዲ ብናይ ሰነዲና ነቲ ስልጣን ናብ ህዝቢ ክነሰጋግሮ ዝብል ሕቶ ክመጽእ ይኽእል እዩ ኣደናጋሪ ክኸውን ይኽእል እዩ ናይ ጸጥታን ሰላምን ምርግጋጽ ጸገማት ከጋጥም ይኽእል እዩ ትዝበለጸ ግን ኤርትራ قوام ኣለዋ قواماዊት ሃገር በዚ قوام መሰረት እዚ ከዓ ወላ እቲ ባይቶ ዝፈረሰ እውን እቲ
ተራዳ ኣካል ዝበሃል ዝፈረሰኹን ነቲ ስልጣን ሓደ ኬርቴከር ዝበሃል ጉጅለ ኣቂሙ ነቲ ስልጣን በቶም ዝነበሩ ገለ ኣባላት ናይ ባይቶ ኣኪብካ እቲ ስልጣን ናብ ባይቶ ክትመልሰሉ ትኽእል ኣገባብ ክግበር ይከኣል እዩ ትቕዋም ንባዕሉ ሲ ዕድል የፍቅድ እዩ ምናልባት ብምክልኻል ሓደ ጉጅለ ባዕልካ ክትመርፅ የፀግም ይኽእል ይኸውን ግን ምስ ዝተፈላለዩ ኣካላት ብምትሕብባር ሓደ ግዝያዊ ዝኾነ ኬርቴከር ጋቨርንመንት ጌርካ ብድሕሪኻ ምስ ዜጋታት ቶም ዜጋታት ምስቶም ትካላት ዝቆሙ ማለት ዲስካስ እናገበሩ ናብቲ ስሩዕ ናይ መንግስቲ ቅርፂ ክኸይድ ይከኣል እዩ ብዓብዪ ትቕዋምሲ ወላ ነቲ ክመፅእ ዝኽእል ለውጢ ዝኾነ ይኹን ዓይነት ስጉምቲ ብዝኾነ ኣካል እንድሕር ተወሲዱ ብውሽጢ ሃገር ማለት እዩ ወላ ትቕዋምሲ ዕድል ይህብ እዩ ሕጋዊ ባይታ ይህብ እዩ ዝቐለለ ከዓ ክገብሮ ይኽእል እዩ ነቲ ስራሕ ኢለ ዝኣምን ኣነ ተሃደር እሞ ኣብ ኣፍሪቃ ዝያዳ ከዓ ኣብዚ ከባቢና ናይ ዓመፅ ከባቢ ወተሃደር ስልጣን ተረኪቡስ ናብ ሰላማዊ መገዲ ብሰላም ከፍ ከሰጋግር እዩ ዝብል እምነት ኣለኩም ድዩ ነቲ ስኹም ትገብሮ ዘለኹም ብዛዕባ ቋም ጎስጓስ ምስ ግብሪ ምስቲ ኩነታት ኣብቲ ባይታ ዘሎ ብምዝማድ ከመይ ኣጣዓዒምኩም ኢኹም ነቲ ለውጢ ክመፅእ ትጉስጉስሉ ዘለኹም ትክክል እሱ ወዲ ሰብ ብሕጊ እንድሕር ዘይተቀይዱ ናይ ወዲ ሰብ ባህሪ ስልጣን ከጋገይ ከስሕት ይኽእል እዩ ብዙሕ ታሪክ ዝተረኣየ እዩ ስለዚ ና ድማ ደቂ ሰባት ኣብ ንሓደድና ኣብ መንጎና ውዕላትን ሕግታትን ነፅድቕ ማለት እዩ እቲ ክፉእ ባህርና ክንቀይደሉ ንኽእል ማለት እዩ ከምኡ እንተዘይንኸውን ነርና ሕግታት ወይ ሰነዳት ወይ ውዕላት ናይ መድለው ኢና ከም ሰባት ኢለ ዝኣምን ግን ኣብዚ እንታይ እዩ ተሳትፎ ናይቲ ህዝቢ ትወሳኒ እቲ ህዝቢ እንድሕር ኣብቲ ነቲ ቅዋም ንምትግባር በቲ ቅዋም መንገዲ ንክኽየድ ልዑል ተሳትፎ ኣርዩ ኣብ ናይ ለውጢ መስርሕ ይኹን ቅድሚ ለውጢ እቲ ህዝቢ ብርድኢት ብንቕሓት እንድሕር ሞር ነቲ ዘለዎ ንቕሓስ ኣብ ርእሲ ንቕሓቱ ንቕሓት እንድሕር ወሲኽሉ ኣብቲ ክመፅእ ዝኽእል ናይ ለውጢ ግዜ ወይ ልዑል ተራ ክፃወት ይኽእል እዩ ምናልባት ነቲ ስልጣን ክጨውዝ ዝኽእል ሓይሊ እንተመፅኡ ከምዚ ኣብ በዓል ሱዳን ዝረኣናዮ ህዝባዊ ኣብያ ኖ ክብል ይኽእል እዩ ኣብ ሱዳን ርኢና ኢና ዝተፈላለዩ ወተሃደራዊ ሓይልታት መፅኦም ነቲ ሲቪላዊ መንግስቲ ከብልዎ ፈቲኖም ብዙሕ ግዜ ኣብ ዝሓፂር ግዜ ንርኢና ኢና እቲ ህዝቢ ከዓ ኖ ክብል ክኽእል ኣለዎ እቲ ኖ ግን ሕጂ ክብሎ ኣሎ ንስርዓት ኢሳያስ ሕጂ ጥራይ ደይኮነ እውን ድሕሪኡ እውን ዝኾነ ሓይሊ እንተመፂኻ ካብቲ ቅዋም ወፃኢ ዝኾነ ይኹን ዓይነት ተግባራት ክገብርን ዝፍትን ሓይሊ ህዝብና ኖ ናይ ምባል ባህሪ ክብል ክኽእል ኣለዎ ስለዚ ነቲ ቅዋም ኣብ ኤርትራ ቅዋም ብስርዓት ካብቲ ህዝቢ ከምዝእለ ከምዝርሳዕ ተገይሩ እንድዩ ንሕና ከዓ ነቲ ብፍላይ ነቲ ሓድሽ ወለዶ ክነዘኻኽሮ ስለ ዘለና ዝያዳ ናይ ሓበሬታ መሰልን ናይ ሓበሬታ ምጥቃም ባይታን ስለ ዘለና ኣብዚ ሓድሽ ወለዶ ብዝተፈላለየ መንገዲ ክነዘኻኽሮ ኢና ኢልና ኢና ንሰርሕ ዘለና ሞያውያን ናይ ሕጊ ክኢላታት ተሳትፉ ዶ መንእሰይ በረኸት هو يساتف يوم بزعت عبيتنا حق كيلاتات متيمنا نيرون كان بعل ساميل بيزن بعبيو آتو أولوس تسفى تغلق جرجش بعتاي عمتاون ملو تسفى لنا مسجلنا حق كيلاتات كن راكب مالتي تمدب قتل نزار ربول لنا بسفيح مالتي بس لازم يا كندنتم نحق كيلاتات بمويا وبقعات كتحزوه مدب لكم وانسو ጉዕዞ ይድረግ ግን ብዓቢት ተقوام ጸኒሕዩ ጎስጓስ ግበረሉ ማለት እዩ ክብል ለጣን ክብል ጸኒሕ ኸውን ይኽእል ግን ጸኒሕ ተقوام ሕጂ ግን ብዙሓት ናይ በሓቂ ኣው ኣሚኖም ክሰርሑ ዝደልዩ ወላ ብደረጃ ትካላት ወይ ነቲ ናይ ቅዋም ጎስጓስ ክደፍኡሉ ድሌታት ኣርእዮም ኣለው ስለዚ ኣነ እምነት ኣለኒ ማለት እዩ ሕጂ ቀንድነት ሰራዊት ኤርትራ ቋማው ስልጣኑ ናብ ትብል እንዲና ነዛረብ ዘለና እንታይ ካክትብሎ ትደልስ ከነዚ ሰራዊት ኤርትራ ቋማው ስልጣኑ ክጥቀመሉ ንኤርትራ ካብ ዝኾነ ይኹን ሓደጋ ከድሕና ብቋማው ስልጣኑ መሰረት ከዓ እቲ ስልጣን ናብቲ ህዝቢ ከረክቦስ እንታይ ክትብሎ ትደሊ ቀሊል እዩ መጀመርታ እቲ ማለት ቀሊል ክትብሎ ከለካ በኣፍካ ቀሊል ያ ግን ንሕናሲ ቋማዊት ሃገር ኣለና ቋም ኣለና ሰነድ ኣለና ብልክዕ በዚ ቋምዝም በዚ ሰነድን ክኸይድ ኩሉ ዜጋ ካብ ተራ ዜጋ ክሳዕ ወተሃደር ክሳዕ ኣብ ዝተፈላለዩ ፅሕፈታት ናይ መንግስቲ ዘሎ ውልቀ ዜጋ ድልው ክኸውን ክኽእል ኣለዎ ድልውነት ክኽእል ኣለዎ ኢለ ኣነ ዘብል ማለት እዩ በዚ ክንከይድ ብሕጊ ክንግዛእ ክንምራሕሲ ሰዓት እዩ ኢልና ነብሲ ወከፍና ኩሉ ዜጋ ንነብሱ ብርዲት ከእምኖ ክኽእል ኣለዎ ኢለ ብዝቐልለ ክትገልጻ ዝኽእል ኤርትራ መቸም እንተ በወግዒ እንተ ብተዛወረ ኣብ ኩናት ያደላ ዝሓለፈ ዓመትን ገለን እዚ ንብሎ ዘለና ዝንዛረበሉ ዘለና ግብራዊ ይኮነ ናብ ኩናት እዩ ዘለና ኤርትራ ንኻልእ ተጻብኦታታ ኣብ ምብዳህ ያደላ ሕጂ እዋን ስልጣን ምስግጋር ኣይኮነን ንዝብሉ እንታይ ኢኻ ክትመልስኻ ኣብዚ ብመሰረት ቋም ኤርትራ ሃገራዊ ባይቶ ጥራዩ ናይ ህፁፅ ኣዋጅ ግዜ ዝእውጅ ኣብዚ ድማ
بخلته سيسو دمسي يحلف تي أواج مالتي مسرة أواج كجل خب كفالات نيتوهم من الوقت تي عنك أصلا بزح سلزخنا ذكرى كلني حجي كدسكلي خلي مالت بمخنيات صرتها نحن تنايت هاجر قالي مسألة نيتهم زيجاتات كدرتي خلي خوني سازي أب إيرترا ببايتو استعوج هتوت كونتات يلن سوتراي ديكونا ولاتي اب سلطان زلو ولق اسب اتو إسياس أفوركي بولق كمان إيرترا اب هتوت ديا ولا اب زي هتوت كونتات اوج تاوج ነገር የለን ክሳብ ሰዓት ማለት ኣብ ክትገልጾ ዘይትኽእል ሃዋህው ዝተንጠልጠለ ሃዋህው ጥራይ ዘሎቲ ህዝቢ ኣብ ዓድ ዘሎ ብዝያዳ ማለት ንሕና ወይና ደገ ዘለና ስለዚ ንክልተ 10 ዓመታት ክየት ጸንሐ ብዘይ ዝኾነ ይኹን መምርሒ ክየት ጸኒሑ ስለዚ እቲ ሓላፍነት ዘሎ መሰረት ቋም ባይቶ ጥራዩ ብመሰረት እቲ መራሒ ዝወጽእ መግለጺ ይኹን ወላ ዘይተገለጸ ኣው ከሎ ብኸም ብዝመስል ኣገባብ ማለት እዩ ውዱቕ መሰረት ቋም ኤርትራ ስለዚ ንሕና ቅቡል ኣይንቕበሎን ኢና ከም ንሕና ንቁዋም ኣድቮኬት ንገብር ወይ ንጥቁዋም ንጣበቕ ዜጋታት ዝብ ኤርትራ ዘሎ ኩነታት ኣይንቕበሎን ኢና ሃገራዊ ባይቶ ጥራይ ነዚ ውሳነ ዝውስን መሰል ዘሎ ዝለዓለ መሰል ዘሎ መንእሰይ በርኸት ዝተረፈሎ ዲ ሎሚ ብዚኣ ኸነጠቓልል ወዲኤ ብጣዕሚ ዘመስግነኪ ነቶም ኩሎም ኣብዚ ተሳተፉ ዜጋታት ወይ ከመስግኖም ዝደሊ ኣብዚ ናይ ቋም ስራሕ ብሕጅን ዝተፈላለዩ ስራሓት ክህሉ ይኽእል እቲ መንእሰይ ከዓ በዚ ጋጣሚ ኣብቲ ቋማት ኪሉ ሕጋዊ ባይታ ረጊጹ ነቲ ሕጋዊ መሰረት ዘይብሉ ስርዓት ብሕጋዊ ኣገባብ ካብ ስልጣኑ ከኣሊ ምስ ኩሎም ኣካላት ናይ ሕብረተሰብና እንካን ሃባን ክበሃል ከም ለዋኻ ደስ ይብለኒ መንእሰይ በርኸት ሓደ ካብቶም ኤርትራ ቋማዊት ሃገር እያ ቋማዊ ስልጣንና ተጠቒምና ከዓ ነዚ ብዘይ ቋም ዝመርሓ ዘሎ መንግስቲ ብመሰረት ቋም ስልጣን ክነረክብ ከነገድዶ ኣለና ኢሎም ካብ ዝጉስጉሱ ሓደኻ እሞ ንሎሚ ከዓ ዝያዳ ሰራዊት ኤርትራ ቋማዊ ስልጣኑ ተጠቒሙ ነቲ ስልጣን ናብ ህዝቢ ከረክቦ ዝብል ሓበሬታኻ የቐኒለይ ክብረት ይሃበለይ ንሎሚ ብዚኣ ክንውዲእና የቐኒለይ ሓረጋ ኣለካ የቐኒለይ ኣነ ወይኑ እዙ ድምፂ ራድዮ ኤረና እዩ ክቡራት ሰማዕቲ ሬድዮ ኤረና መንእሰይ በረኸት ሃይሌ ሓደ ካብቶም ኤርትራ ቋማዊት ሃገር እያ ህዝቢ ኤርትራ ቋማዊ ሃገር ከም ዘላቶ ፈሊጡ ቋማዊ መሰሉ ተጠቒሙ ንስርዓት ኤርትራ ቋም ኤርትራ ከተግብር ከገድድ ኣለዎ ኢሎም ካብ ዝጉስጉሱ ሓደ እያ ናይ ሎሚ ከዓ ሰራዊት ኤርትራ ቋማዊ ስልጣኑ ንኽጥቀም ዘዘኻኽር መልእኽቱ ኣብ ዝወዲእና ኣለና ዳግም በኻልእ መደብ ክምለሰኩም እየ ሰናይ ቅነ ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን